گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا ات شمئے زندمان وش با۔ انچوش کہ ما پیسر وتی یک بازیں پوڈکاسٹ کرتہ، ڈرگ ءِ حوالے ءَ، منشیات ءِ حوالے ءِ سرا کہ ما پنجگور ءِ مردماں، تربت ءِ، زامران ءِ یا کہ کوئٹہ ءِ ہما کہ ادارہ چلائینگا ایں، گوں ما بازیں پروگرام کرتہ اور درہا اے گپا زاناں کہ بلوچستان ءِ تہا مرچی باندا مطلب یک ہمو خاموش کلر کہ تو گوشے کہ سائلنٹ کلرے یا کہ ہمو خاموشیں یک شیرکنیں زہرے وڑا تالان کنگ بوگا ایں، آ منشیات نشہ ایں کہ آ گس گسانی تہا ایں۔ یک مردمے کہ اگاں نشہ کن، گڑا اوور آل آئی فیملی ڈسٹرب ایں، فیملی تباہ ایں۔ پدا ہمے نشہ کنوکیں مردم نہ تہنا وتی جند ءِ فیملی ءَ را نقصان دئیگا ایں، بلکیں اوور آل سوسائٹی ءَ را، سماج ءَ را، چاگرد ءَ را، وتی چپ ءُ چاگرد ءَ را۔ بلے ہما کہ نیشنلزم ءِ گپ ءَ کناں یا کہ نیشنلسٹی ءِ گپ ءَ کناں یا قوم پرستی ءِ گپ ءَ کناں یا کہ ہما مذہبی علماء آں کہ آ مذہب ءِ گپ ءَ کناں، درہا اے چیز ءَ مارگا آں، درہا اے چیز ءَ زانگا آں کہ نشہ ہمے درہیں چیزاں چہ یک مستریں مسئلہ کہ آ گر ءُ دار بوگا نہ ایں۔ بازیں مسئلہ ہاں کہ چہ سرکار ءِ نیمگا تالان کنگ بوتگاں، بلے ایش ہوں یک ہنچیں سازشے تحت بلوچستان ءِ تہا تالان کنگ بوتہ۔ ہزاراں مردمانی حساب ءَ نشہ کنگ بوگا اور وڑ وڑیں نشہ روچ پہ روچ ءَ گیشتر بوان اور گیشتر تالان کنگ بوگا ایں۔ ایشی گر ءُ دار کنگ ءِ ہاترا یک سنجیدگیں عملے نیست۔ ایشی گر ءُ دار کنگ ءِ ہاترا شریں ہاسپٹلے نیست ایں۔ ایشی گر ءُ دار کنگ ءِ ہاترا شریں منصوبہ جوڑ نہ بوتہ۔ بلے پنجگور ءَ کہ یک حماد مسلم ریہیبلیٹیشن سینٹرے کہ جوڑ بوتگ، آئی وتی جند ءِ کمک ءَ اے کار ءَ کرتگ کہ تنیگہ سیتگ ہزاراں، بزاں 2000، 3000 ءَ گیش آئی علاج کرتہ اور انی تک آئی کرا 200، 300 مردم داخل ایں، ہمود ہست ایں، موجود ایں کہ آیانی علاج بوگ ءَ ایں۔ بلے ایشرا نہ سرکاری کمکے ہے، نہ عوامی کمکے ہستیں، نہ کہ دگہ اخلاقی کمکے ہستیں، نہ کسے ءَ را مالی کمکے ہستیں۔ گڑا ہما قوم پرستی ءِ مئے ادا آیا پہ ہمے قوم پرستاں یک سوالے پش نہ کپی، ادا آیا پہ مذہبی جماعتاں یک سوالے پش نہ کپی، ادا آیا ہما سماجی گروہاں یک جستے پاد نہ ایتیں کہ علاقہ ءِ تہا یک کارے کہ بوگ ءَ ایں، آئی ریزلٹ ہوں داتا، آ کار ہوں کنگا ایں۔ گڑا آئی ءَ را کمک نہ کنگ ءِ سبب شی آں، بجائے کہ کمک بکناں، الٹا آئی ءَ را تھریٹ کنگ، دھمکی دیگ، یا کہ آ را نقصان دیگ ءُ اسپتال ءِ بند کنگ ءِ پشتا آں۔ مرچی ما گپ کناں ہمے اسپتال ءِ حوالے ءَ، نشہ ءِ حوالے ءَ اور حماد مسلم ریہیبلیٹیشن سینٹر ءِ حوالے ءَ گوں آئی فاؤنڈر چیئرمین واجہ مسلم ملنگ، حاجی مسلم ملنگ کہ مئے مہمان ایں، آئی ما یک دو مراگش پیسرا کرتا، بلے مرچی ما پدا ہمے حوالے ءَ گوں گدان پوڈکاسٹ ءَ۔ دروت ءُ درہبات حاجی صاحب، تو وش جوڑ ئے؟ شکر الحمدللہ، الحمدللہ خیر، تو وش ئے؟ شکر منت تئی گراں، درستاں چہ ساری کہ تو گدان ءَ آہتے، یکے ایش کہ پنجگور ءَ انٹرنیٹ ءِ سبب ءَ چہ دیر میں حال احوال نہ بوتا، بلے مرچی اے تئی ما چہ گدان نیمگ ءَ ترا وش اتک گوشاں۔ مئے جست پدا تئی اسپتال ءِ سرا آیاں، کرنٹ ایشوزانی سرا آیاں اور پنجگور ءِ حالتانی سرا آیاں۔ بلے درستاں ساری کہ ما گپا دیما ببراں، گڑا تو کمو باز وتی ہما گوستگیں چیزاں کمو اپڈیٹ بدے کہ تئی اسپتال کدی جوڑ بوتا اور تا روچ مرچی تو چینچو مردم علاج کرتا اور ہنو اسپتال ءِ تہا چینکہ مردم داخل ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ شمس بھائی کہ تو مارا ہم وقت دات اور مئے پروگرام ءَ قوم ءَ را پیش دارئے۔ مئے اسپتال چو کہ جوڑ بوتا 2022 جون ءِ ماہ ءِ 6 تاریخ ءَ مئے ابتدا بوتا، انو سیمی سال مئے رہ گئے الحمدللہ۔ سیمی سال ءَ تقریباً انو ما 2500 مردم تنگی علاج کرتا۔ اور مرچی روچا چہ مئے تعداد تقریباً 230 ایں اور 35 تا 40 مئے اسٹاف ایں۔ ما ہمیشیں چلگا ایں دگہ، وتی حساب ءَ دگہ تقریباً انو مئے سیمی سال سم شروع بوتا، سے رجسٹر ہم ما تنگی کرتا وتی اسپتال ءَ را، سیمی ءَ را بھی کم بچتا، ہمیشیں ما کارا آں۔ اور الحمدللہ بازیں مریضے بھی تندرست بوتا۔ 250 مردم انو تو گوشے کہ ہست تہا داخل ایں، ایڈمٹ ایں؟ جی ہاں، 250 ہستیں اور 40 مئے اسٹاف ایں۔ اے چو کہ خدمت کنگا، ہمے کہ ما علاج کرتگاں، 40 ہمے مردم ایں کہ اے وتی لوگ ءِ ریگا تیار نہ ایں، گڑا گوں اما خدمت آں، اللہ ءِ رضا کارا ایں، خدمت کنگا ایں۔ گڑا اے یکے و پدا کمو چہ آ گوستگیں کہ من ترا انٹرویو گیتگ اتاں، باز دیر گوست، بازیں چیز تو بدلی آرتا اسپتال ءِ تہا۔ گڑا انی گنجائش چکس ایں؟ مطلب یک بہ یک وقت تو چنچو مریض داشت کرت کنے، چنچو کمرہ استاں، ہما اصلی گنجائش چونا اود شکر اور روح ایں، مردمانی مجبوری ایں، گنجائش شما گیشتر داری، بلے گنجائش جند چکس ایں کہ تو بہ یک وقت چکا مریض داشت کرت کنے؟ مئے گنجائش تقریباً ہمے 250 ایں۔ نوں مارا بازینی کہ سک تنگ کن، چو کہ زی مارا اے چی تربت ءَ کرن کرتگ کہ باز پریشان کنگا ایں۔ اور سائیکو آنا ہمے شیشہ کہ کشنت سائیکو کہ باں، گڑا مارا تنگ کنن کہ ایشرا ببر نہ، نوں آ لوگا کہ وتی تنگ کن، نوں مارا چدا رنگ کہ کیت ایں، گڑا ما وتی ٹیما را دیاں۔ آرا کارن ضرور۔ زی ما کوئٹہ بوتگوں، بلے زی ما وتی ٹیم بھی را داتا سے مریض شارتا۔ چونکہ کجا چہ آرتگ اتش؟ تربت ءَ؟ جی، تربت ءَ چہ آرتگ، جی، تربت ءَ چہ آرتگ اتش۔ اے 250 مریض کہ تئی کرا نوں ہستاں، ایشانی تہا کجام کجام علاقہانی مردم گوناں؟ ایشی سر اگر بگوشے، تربت گونے، بلیدہ گونے، زامران گونے، پروم گونے، جیونی گونے، پسنی گونے، اورماڑہ ایں، اور تئی واشکیں، خارانیں، نوشکیں، اور کراچی، سندھ، ملیریں، اور ابچوکی ایں، پورا سم ہر علاقہ، دالبندنے، ہر علاقہ استن نوں موجود ایں مئے کرا۔ ہاں، چوناہا ایش کہ یک بحران کپتا، اسپیشل شاں کہ بارڈر بند ایں، نہ صرف پنجگور ءَ بلکہ اوورآل مکران ءِ تہا۔ شمئے پد گیشتر کاروبار پرسنلی کہ من کہ زانیں، شمئے ہمے وسیلہ گیشتر ہمے بارڈر بوتگ کہ شما ہمیشی سبب ءَ چہ اسپتال ہم وتی چلائینگ بوتگ۔ گڑا 205، اے مہنگائی ءِ ٹائم ءَ 250 مردم ءِ ورگ دئیگ، ایشانی آپ ءِ انتظام کنگ، ایشانی دوائیانی انتظام کنگ، اے سسٹم چون چلگا ایں گڑا ہنو شما چے؟ سر، انو حقیقت اگر ترا بگوشینے، انو ما اوما تو بس ہما دکان کہ ما چہ راشن زورگا ایں، ما انو آئی 8 لکھ روپے وامداراں اور 5 لکھ روپے ما نانے وامداراں، چو نان کارنا داشا۔ ای تو ایشی مرچی بھی من وائس ایدا کہ نوں وام ہرکا کون نوک کنتے تو کون کنانے۔ بارڈر کہ بندے نوں مئے کرا تقریباً انو صدانی تعداد ہستیں کہ ای مئے کرا آیاں سالے بیت، 1.5 سالش بھی مردماں آرتگاں اور اے مئے سرا دور داتگاں۔ سم نوں یکے شپارست کنتیں، یک زالبولی ہم کہ منی زاگا یل مدے۔ سالے بھی ہمدا تئی کرا آیاں انچیں مریض ءَ؟ سر، منی کرا نوں 2 سال والا مریض ہستیں، شر کس جست بھی نہ کن، منی جندے حساب ہیں۔ الحمدللہ، ما ایدا گد بھی گتا داتگاں، گونڈے ایدا، ٹوئیں ایدا، ای من گوں ثبوت ءَ گوشگاں، نہ چیئے کہ منی کرا یکے نہ، صدانی حساب ہستیں، صد ءَ چہ تقریباً من گوشیں منی کرا نوں ہستیں، الحمدللہ، ای تو کنفرم، منی کرا ثبوت، اگر کسی بگوشی من پیشش بھی بدار، من پیش دارگا بھی تیار ہوں۔ انو تو ہما حالات سک خراب ہیں، انچو خراب ہیں کہ بے وڑ حالات خراب ہیں۔ نوں مارا نوں ہما راشن وام نہ رسی، نوں ما نوں ہمے چیزا بھی گوشتا کہ مارا ایک ویڈیو بنانی ہیں کہ بھئی ما نوں چٹ آخری گریڈ بزگاں اور پدا بھی مخلوق نقصان دیگ بھی مئے سرا ہستیں، ما بورے جتگا۔ ایشرا آتا شپے 3 بج 4 بجے آتا ایشرا ناکارہ بھی کرتگا، تقریباً ایشی ہمرا ادا بھی باز نقصان دا ای کواری ٹیم با، چونکہ انو بارڈر بھی بند ہیں اور ہر کس رنگ کنے ایشی بارڈر بند ہیں۔ انو تو مئے سرا باز مشکل ہیں۔ ما واللہ ای چیزا گوشگا کہ مئے تقریباً انو 250 تعداد ہیں، مارا انو ایریں زر تقریباً لاکھ روپی شکریں اللہ نیست کہ ما ہمشنی راشن پچلائنا۔ بلے نوں بس چے کنئے کہ ہمے ادا قوم تو تاوان نہ کن، سرکار تو چونی یہ واب ہیں، سرکار تو ہر یکے ہمے سیکورٹی بہ بی، نوکیں افسرے کہ ہما بھی کلوزی کنتے دیگا بھی تیار نہ۔ پدا برو واہ واہی پکن، منتی پکن۔ اے کم از کم پنجگوریں حالات بھی خراب ہیں، حالات وش نہ ہیں۔ اے کہ تو تاوان نہ کن۔ تو گوشگ ءَ کہ من اونچو سر ءَ مئے کر انٹرویو گتگ ءَ، آ سنگتاں ہمے گپ جتگ ءَ کہ بورش نقصان داتا۔ یعنی پیسرا تو یک مسئلے مصیبتے ءِ سر تو ہمے بورر جنا ایں، اے کیز زیاں، مطلب تو چوش پرچہ چو کنگ ءَ آں؟ سر، ما نزانگا ایں، بلے کہ کیزیاں یک موٹر سائیکل بھی پدا یک گاڑی ہے، ایشی آتا ہمے بور مورانا در برتا، ویرانا پیپانا، ہمے سمر سیول کہ بوتا، مارا یک مسلمانی ءَ داتگ، اللہ را جزائے خیر بداں۔ شریں سمر سیول ءَ 2-3 لکھ روپیہ ءِ قیمت تا۔ ایشرا بھی دور دا، ناکارہ کو، درو بورا را پروشتا۔ ما وت نزاناں، پدا انچیں جاگہے جتا، قبرستانی ءِ تہا جتا۔ اے من وتی لوگ ءِ واسطہ برگا نہ، اے قبرستانی ءِ و اے اسپتال ءِ گیں۔ من ایشی آپا را تنجی وت استعمال نہ کرتا، وت نہ وارتا بھی ہم۔ ما پہ قوم ءِ واسطہ کرتا۔ ایشی آتا شپ ءِ اندیرئی ءَ اے بور مورانا ناکارہ بھی کرتا و اے دریں ایشانا پروشتا شتا۔ من واللہ کہ نزاناں اے شہ اسپتال ءِ باؤنڈری ءَ چہ ڈن نے بور؟ جی، کہ اسپتال ءِ تہا مئے جندے گا آپ نیست، چونکہ ما یک مشین والا یار تشی آپارا قبرستان ءِ تہا درگے 2000 پٹا چی دور ہے۔ ما انو یک ٹینکی اودا بستہ، 2000 پٹا چی آپارا ما وتی اسپتال ءِ تہا آرگایاں۔ باز لمبا ہیں، 2000 دراجی ءَ 2000 پٹ؟ جی ہاں، دراجی ءَ 500 پٹی مئے بور اور 2000 پٹ مئے چین ای تئی لمبائی کہ ما تا وتی اسپتال ءَ پیپ بچائینتا، آرتا زمین تا کل کرتا، پیپانا آرتا ہمودا آپا کارگایاں۔ اچھا، 2000 فٹ ءَ شما پیپ جتا، شما بورا چی اودا آرگا ات اسپتال ءَ؟ جی ہاں، 2000 فٹ ءَ چی لمبائی ءَ ما زمین تا کل کرتا، ما پدا اودا یک ٹینکی بستا، 30 فٹ آئی برزی ہیں۔ 30 فٹ آئی برزی ہیں کہ آپ ہما آپا بزورن بیایاں، اے وتی اسپتال ءِ تہا۔ بلے ہمشرا آت بھی شپا پروشتش، ما و نزاناں، ما بس چے کنے، بس ہمے معاشرہ ءِ تہا اگر شریں کار وت کرت بھی نہ کن، نقصان ءِ دیگہ بھی آسرا نہ کن۔ برے پرچی دور بدے، ہمے اسپتال ءِ دپا کہ بھئی اسپتال ءَ بند کن، ترا 2 روچ وقت ءَ، برے بیا یک پیرے بکن، برے بیا دھمکی بدے۔ مئے وے سمجھا کار نہ کنگے، ما چی کنگا، ما چی کنگا، مئے کار خرابی آ، تو دنیا را آگاہی بدے، بگو ای کارا خراب کنگا ہیں۔ اگر ما منشیات پروشاں تو دنیا را آگاہی بدے کہ بھئی ایشیں ثبوت بیا، مارا گڑا پدا رندا پھانسی بدے، مارا قبول ہیں۔ ما چی کارا، ما انو ای تئی بھی چی نیوز ءَ چی گوشگاں کہ من مسلمانی، من کلمہ وانی، انشاءاللہ من منشیات کارا بھی نہ اور من منشیات کار نہ کنی، نانا من زندگی تے انشاءاللہ مانی نوری، اللہ منی قسمت تے بھی مکن۔ اگر من مسلمانی، اگر کسر بھی مسلمانی سر باور کن، انشاءاللہ ما منشیات کار بھی نہ کنگا اور منشیات من کسی را دیگا نہ ہوں کہ تو بیا ادا بازیں الزام جاں کمنٹس لکھیتے کہ تو منشیات پروشی ہے، منشیات با کنے۔ انشاءاللہ من مسلمانی تا اگر کسی را من گو الپیا گوشی، انشاءاللہ نہ من منشیات کارا ہوں اور نہ دیما من ارادہ ہا نہ کنگے، نہ من ای نانا انشاءاللہ نوری، منا نان مرسی، من پنڈگا قبول کنی، بلے من ای نانا نوری انشاءاللہ کہ چار چار براس یک پسی یک گسی تا چٹ بزگاں، آئی گسے تا تگردے نیستیں چیرگیجگے۔ من ای نانا من دگرا رو گوشی موری، من وتی انشاءاللہ ہچ نوری۔ انو ای میڈیکل والا بھی دستا گتا کہ میتادون میں گولی ٹوٹل با کنگا ہیں، پورا بزنس کنگا ہیں۔ منشیات پروش گوشی تو منا ای روزگار نیستی، من کار کنگا ہوں۔ اور ای میڈیکل والا منی سمجھا نہیں ہے کہ اشرا تو روزگار ہستیں، 1 کروڑی دوائی اشی میڈیکل ار ماں، ای بھی ٹیبلٹ گولی با کنگا ہیں۔ ای بھی نسل کشی شروع کرتا۔ انو ہرچی کہ ہمیں نوجوان نسلیں یونیورسٹی وانگا ہیں، اسٹوڈنٹ ہیں، ای ٹوٹل گولی سرا چلگا ہیں اور چرس کشاں اور گولی، ای ہمیں معاشرہ تے بارن ٹوٹویں مردم اترا ناما بلائیں ٹوئیں معززیں مردم کنن، پد اے وڑیں کار کننتے۔ کم از کم چارگ لوٹی، رزق تو اللہ دے گئے، ما منشیات کارا نہ آں۔ ما اے قسم وری من کار نہ کرتا منشیات، بلے اللہ منا گیس بھی داتا، منا ورگی بھی داتا، منا سواری بھی داتا۔ اے نہیں تئی کہ گو اسپتال ہے کہ تو 2022 جوڑ بوتا تک کہ روچی مروچی مطلب رزلٹ ہوں تو داتا گوں کہ بازیں مردم علاج کرتا، بازیں نا توشے کہ آ 2 2 سال انت شتی کرا کار ہیں گوں۔ ما ہرچی انچو سنگتی گوں فارمیسی، فارماسسٹ ہمیں گپا تا کہ ما یکی وہ ہمائیں کہ میتگ و گلیانی تہا چرس و ہیروئن اور تریاک و ہرچ نشئی کہ استیں، شیشہ، کریکی وغیرہ ہیں، اے وڑیں بہا کن۔ بلے مرچی باندا ما گندگا ہیں کہ ڈرگس کہ میڈیکل اسٹوراں کہ آ جان سلامتی ہاتر ہیں، آ جان لیوا جوڑ بوتگاں، بغیر پرچی ء، بغیر پرسکرپشن، ہما ہر چیز تو بلوٹ ہے، وہ در رسیت پنجگور ء۔ اور اے حوالے ء شما گپ کرتا یا کہ وہ دے فرض کن علماء کرام آں یا کہ لیڈر آں، کم از کم میڈیکل والا سر، احتیاط بکناں۔ ایشی انو باری ء ما یک ویڈیو بنائیں کہ یک نوجوانے مئے کرا وپات کو، ایشی شش گولی وارتگ چہ مئے میتادما کہ پدا ما شپی ء 12 بجہ چہ آئی گسا کہ آرت بیہوشی حالت ء، گڑا ما اشرا چود آرت کہ گسا ای پسا گو سنبھالگ گوں من ابو شما بارتی کہ چٹ بگڑتا۔ گڑا ما آرت اے روچا مسکین وفات بو۔ اے وفات بو، ما اشانی سرا ویڈیو بنائینت کہ ظلم مکنے۔ اے یک تو اشرا بنائینگا ہے معاشرہ تا، اے ناسور نشہ، شش گولی یک مردمے وا میری آئی موت بھی بو۔ حالا ما اشرا جست کنی کہ اے ہمیں باکنوک وت برو مفتی ءَ را جست بکن اور میڈیکل ءَ جست بکن کہ بھئی ما ادا، ما اے با کنگا ہوں۔ حالا قیامت روچا اللہ پاک منا گناہ داں یا نہ داں، چیئے کہ ما اے کارا کنگا ہوں، گوں یک مردمے موت بھی بوگا ہیں۔ کنفرم تو اے گواہی من دیں کہ یک مردے گولی وارت چمے اے درہتگ ءَ شتگ ءَ وتی لوگا، ایشی گولی زرتگ ءَ، شش گولی وارتگ ءَ مرتگ ءَ۔ حالا اے برو علماء ءَ را جست بکن کہ ما ایشی مرکا گناہگار بین نہ بین، ما جہنم ءَ رئیں نہ رئیں، ما قتل کرتا نہ کرتا۔ اے نہیں کہ تو یک مردمے را تیرے بجنے بکشے، تو جاگہ یکے را زہر دیے تو قاتل ہے، تو جاگہ یکے را گولی دیے وارینے تو قاتل ہے۔ اے تو علماء و تو بہتر زاناں، بلے نہ گوشاں کس گپ نہ جن، چیئے کہ گپ جنوکئی نہیں، ہمیں معاشرہ تا انچوشیں کہ اگر تو گپ بجنے، ترا دومی روچا بس تئی و لاش چست بی، ادا تو گپ جت بھی نہ کنے چہ ترسا۔ بلے بہرحال مارا اگر ساہ اللہ پاک داتا، مارا چہ موتا ہم نہ ترسی۔ اگر مارا تیری کشی یا ما وت میراں، بلے میرگا یک روچے میراں، گڑا مردم زندگیں پہ وتی غیرت بھی زندگ بی۔ ما گوشن نی، ما جن گوشی، چاہے منشیات بہ بی، چاہے میڈیکل والا بہ بہ، من گوشیں پہ اللہ نام با مکنے۔ اگر ہر کس با کن، آ تو گناہگاریں بیاں، اے جہان بھی رسوا بی، آ جہان بھی رسوا ہیں۔ اینو ہمک وتی لاپے کشگے واسطہ دگہ ہزار ادا کار ہستیں، ہزار روزگار ءَ سک ءَ سیر بوگ مہ لوٹ، ہمک کہ رب ترا روزی بدنت، تئی گس پچلی اور تئی علاقہ چہ تو خوش بھی بہ بیتیں۔ ادا نا بس ہر یکی بزنسی کنگا کہ اشرا منافع من گولی ءَ با کنگا را یا منشیات ءَ۔ بہرحال مئے بلوچ نسل کشی سک بوگا ہیں اور بے اندازہ بوگا ہیں۔ لیڈیزاں شروع کرتا، لیڈیز کئیوں منا رنگ آتا چی کہ منی چیز بیں۔ لیڈیز بھی کشگایاں اور نشہ کنگایاں نو۔ گڑا ای تو معاشرہ ءِ تہ ما گلام اباں پہ ہمے چیزا، باندا مئے گس ءِ تہ بھی کئے گوں ما پہ کسی ءَ گلام اباں کہ پلانی زالبول کشگایاں من بچتگوں۔ اگر اللہ مکن اے چیز پہ پہلی انو منشیات کاشت پنجگور ءَ مکملیں ڈگار کاشت بوگایاں منشیات ءَ چہ تریاک ءَ چرس ءَ جست کنوک ہچ نیستیں۔ نہ، یک گپے پھر منی ارادہ است کہ ما یک گوں مکران خاص کر ما ڈرگ انسپکٹر، سینئر ڈرگ انسپکٹر انٹرویو کنوں، ہمیں معاملہ سرا گپ کنوں۔ تو گولی نام وغیرہ کا میتادون، یہ میتادون پاکستانی گولی ہے کہ ایرانی ہے؟ قانوناً وہ جرم ہے نا؟ پاکستانی نہیں۔ اشی یک پیکٹے انو 8000 روپئی ہیں۔ 100 دانگے ما، ای دانگے 8000 یک پیکٹے؟ جی، یک ڈبہ یہ قیمت 8000 ہیں، 10 پیکٹ، 10 مچے پتہ ہی ما۔ گڑا ایش مطلب میڈیکل انی تھا چو سریام ایراں کہ حالانکہ چونا وہ قانون ملک کے جند وہ نہیں، بلے قانوناً وہ ایشیں کہ تو ڈنی ما بھی نارکوٹکس والا بھی منی کرا آتے تا، ما ایشان بھی کو کم از کم ما ویڈیو سر بنائینتا فیس بک کا، بلکہ 80، 90 ہزار مردم اس سر چارتا آئی ویڈیو۔ پد دگہ صحافی ہے بھی مارا فرید عمر بھی یک انٹرویو گیت گوں، آئی بھی تقریباً لکھ مردم چاروک بوتگاں، کمنٹ دیگاں۔ نہ مارا رنگی آت، نہ چاپائی بو، نہ دگہ چیزی، ہچی نہ بو، سنسان در نہ بزاں۔ ہما کر و کورے گندے مثال بھی، یک انسانی کوری بھی، کری بھی، گنگی بھی، ہمے وڑا یک مردمے جست نہ کو کہ چی بو، چی نہ بو، اے نوجوان کہ مرگ آیاں، ایشان ہچ جست و پد نی بھئی کہ مرگ آیاں، بس تو گپ بجاں، بس گپ آخری ہمے کہ بھئی ترا گپ اجازت نی۔ تو چی گپ جن ئے؟ تو زنے ملک تئی ایں، ملک منی نہ ایں۔ اے بلوچ نسل کشی بوگا ایں، مئے نوجوان تباہ مردم بوگا ایں۔ منی ایں، ملک منی، چون ملک منی نہ ایں؟ آہو، اے اگر اے مردم مرگا ایں، درا نوجوان ایں، درا 18 سالے گاں، ٹیلنٹ والا انسان ایں، اے وتی پشت پدر لاپ دی، اگر یک مردمے منشیات تا عادی بی بی، نشہ تا، آئی پورا میتگ، ہمسایگ، آئی مردم درا انچو شکار باں، ذہنی بھی بیمار باں۔ انچیں ماس است، انچیں پریات جاں کہ من نمازی سر زاگ من نماز نیلی کہ من تک 1000 روپی زر نہ دیے۔ اے ہمے معاشرہ ءِ تہ بہرحال سک خراب بوگ ءَ، نوں تو اور خراب بی کہ تو انچو کاشتکاری نوں انچو سرعام بوگ ءَ، نہ انتظامیہ، نہ دگہ، نہ دگہ پرس، نہ دگہ ادارہ، کس خاموش تماشا، بس خالی پچار چی بوگا ایں بس۔ چونہا شیشہ کشوکانی کہ ما اشکتا کہ اود ملک مرچی باز زیادہ شیشہ یک زمانے سک گرانترین نشہ یک بلا بلائیں سمگلری یا ڈرگ ڈیلری ہمائی کرتگا۔ بلے مرچی باندا اشی 50، 100 رسیت ایں، بلے گیشتر مردم خودکشی ہوں کنگا ایں، گیشتر مردم گنوک بئیگا ایں۔ چہ سر، ما اکثریت انو کارگا ایں، انو تو رضا ء کس نے گو نہ گو اما۔ انو ما ہرچی ما وت ریاں چہ لوگاں چست کناں کاراں، چی کہ مارا رنگ کناں، مئے ٹیم روت ایں، بس چہ لوگا چست کن کاری تی، کاری گڈا گنوک ایں، زا بد دژمان، ہفتگی تک اسپتال بڈا ایں، مارا بھی زا بدے، مردمانا بھی زا بدے، وتی لوگ والایانا بھی زا بدے۔ انو اکثریت درا سائیکو بوگا۔ اے باریں چی، اللہ بزاں شر کیمیکلی چی مان، ایشرا کہ انچو کہ کشی بس اے گنوکی بی۔ ایش مستریں چیزے چین کہ گنوکی انو۔ یا گپی تو ساری اولا جا کہ پیپانی برگ، ہاسپٹل ء آیگ ء دھمکی دئیگ، یا کہ فائرنگ کنگ، یا شمئے جندر دھمکی دئیگ۔ گوستگیں پروگرام سال یا ساری من تو کرتگ، تو گوں ما ڈپٹی کمشنر کرا شتگاں کہ مارا گارڈ بدے۔ من خیال یک چکر شمئے اسپتال پروشتگ، تو لہتے جستگ اتاں، پد شما گپتگ اتاں۔ پرچہ آ کہ نشہ کنگا ایں، آ وتی وڑا نہ ایں، آئی ریموٹ کنٹرول دگہ نیمگی ایں نا، آئی سینس کار نہ کنن۔ نشہ اولی مستریں چیز ایش کہ تی مئے حسانی سرا حملہ کن نا۔ کہ آ اے سینس ء جند، جی۔ پمیشکا وتی ماس گوارانی گداں اوں کایاں بہا کن، ہر چیز دسترسی نچاری نام خراب بی چو بی۔ نوں گڑا سرکار نیمگا شمارا چے سیکورٹی گارڈ ء چے چیزے ہستیں یا نہ؟ سر، اصلا ایشیں کہ انو مئے ڈپٹی کمشنر اے نوکیں نے آتا، ما و تقریباً اشرا 3 ماہ بی آتا، ما و پنچ چکر جتا، ایشی تو ملاقات گوں من نبوتا تھا ڈپٹی۔ ما ورین نے اشی ٹیم نیستیں، ما اے دعوت نو بھی آتا، داتا۔ پیسر اگا نہ داتا؟ ان پیسر اگا تو ہچ نہ داتا۔ چار پنچ ڈی سی آتا، بالکل مارا نہ مالی تاوانش کرتا، نہ دگہ چیزے تاوانش کرتا۔ دو دانگ لیوز والا میں سیکورٹی دو دانگ کجا سجے روچا شپ روچ 24 گھنٹہ چلیت نہ کرنا۔ ای تو لوٹی ادارہ، یک چویں ادارہ، 250 مردم شی تعداد ہے۔ دو مردم تو شپ روچ تو ڈیوٹی دات نہ کرنا۔ اولا، حاجی صاحب، تو اولا گوشگ ء کہ جنی آدم شروع کرتا۔ من کوئٹہ ء دیستا آ ٹائم ء کہ زالبولاں بازیناں مطلب نشہ کرتا، جتا جتائیں قومانی بوتگاں، پٹھان ہم بوتگاں، بلوچ ہم بوتگاں، ہزارہ ہم بوتگاں۔ آیا پنجگور ء تہا ہم اے چوشیں واقعہ، چوشیں چیز حق کہ زالبول ہم نشہ کنگا ایں گوں، تئی انفارمیشن ء مطابق؟ جی ہاں، مجھے مانا رنگش کرتا، میں پنجگور تا چار پنچ چی ہے، منا تو وت معلوم ہے۔ اور گوادر ء چو کہ من شتوں، گوادر ء تو گیشتر، گوادر ء تو بالکل من جاگہے شتوں، گڑا من ہمودا لہتے سنگت ہستاں، من اشی برتر جاگہے پیش داراں، گڑا ایشاں من بو جنین زاگیں جنک اتاں، گڑا ایگو بچکاں نشتگ اتاں، کشگا اتاں گوں چادرش بھی سریگ سرا نیا، مارا انچو درد بیتیں، ولگ اگر ای یکے بھی ماسیں، ای یکے گواریں بیاں، یکے سیادیں ہم، ہمے بلوچ وارثیں بیاں، بلوچ گواریں، اگر گوں 10 مردین نشتہ سری ڈنائیں اور نشہ کنگائیں، موتی چماں ای دیستا گوں۔ بلے مئے گپ کس نہ زوری، مارا تاوان ہم کس نہ کن۔ ما گوشتا کہ شما مارا اے راشنی اے، ما وتی لیڈران گوشتا راشنی اے تاوان بکنی، لیکن ہمیں تاوان نی۔ انو وزیر اعلیٰ صاحب ہمیں چکا پنڈیا پنجگورا 8 کروڑے، 9 کروڑے راشن ات۔ ایشاں مارا یک گونی دان بھی چمے راشن نہ دا۔ من گو، ما درسیناں گو، نام گرگ مناسب نہیں، بلے ما سجیناں گو، نہ گونڈیں اشت نہ ٹوئیں۔ مارا شن یک پیلکی نہ دا، گوشی بار بوتگاں۔ بس ہلاساں۔ ما روزانہ شوتا تا مارا نہ داتش، ما ون نزانے راشن نہ شن کیرا دا۔ 8 کروڑ راشن اتش داتن کیرا۔ ما منت دم بگوشی مظلومانیاں، مظلوم تو ما گندگاں کہ مئے کرا بھی بند، مارا نہ داتش۔ مظلوم ہمائیں کہ آنا ووٹ داں، مظلوم ہمائیں کہ آنی گپ پشت اچنا۔ تقریباً مظلوم ہمائیں۔ مارا ووٹ یا ما وتی ووٹاں ہم ندر کناں، بلے قوما پہ کناں گناہ۔ ارے قومی کار و ہمائیں کہ آنی جند نزدیک آیاں، آنی چپلاں سیدھا کناں، مرچی باندا ہمیش نہ گیشتر کہ ہر گپ ست۔ خیر، اے بجٹ سر، فائنانس سر کمو گپ کناں۔ تو دگہ یک جستی منی ایشی کہ تو اسپتال ءِ تہا ئے، مرچاں پچے ما گندگاں کہ دراہیں چیزانی گندگ ءَ چہ ابید انگت ءَ روچ پہ روچ ءَ نشہ ءِ ہما رجحانات گیشتر رواناں، مخلوقات گیشتر کناں، چونکہ تو گوشے کہ زالبول و جنی آدم کنگا یاں۔ اودا زیادہ سے گیشتر نوکیں شروع کرتگیں مردمانی عمر چکس ہیں، چکسا کجام عمر مردم نوک نشہ کنگا یاں؟ اے درا 14، 15، 16 سال، 17 سال، آخری 18 تک 20 سال۔ درا گو نوجوان، درا ریش برو درائگیں، بس نشہ شروع کرتا۔ اے گیشتر وانندہ مردم تئی کرا کہ داخل ہیں، گیشتر وانندہ ہی نا؟ درا تعلیم یافتہ، انچیں تعلیم اشنا کہ مگشیں اگر یک انسانی بیت انشان پچاری ارا درد بی بی، دکھ بی بی، اے انچیں مردم کہ من گوشیں اگر اے انچیں شخصیت آں، اگر ایشی نشہ مکرتیں، اے تو من گوشیں ایشی قومی را لاب بھی دات گو۔ انچیں ٹیلنٹ آں، انچیں ایشی را اے وڑ ہر چیز آں، برحال تو بگوشے گلوکاری زاں، ڈاکٹری زاں، ماسٹری زاں، ہر چیز آں، بس انچیں ٹیلنٹ مردم من تو چی بگوشی، میں کہ رہا نا، ہر وڑیں کار زاں، یکیں مردم 10 کار زاں، گڑا تو اے تو ایشی بایدیں قومی را اگر لاپ نہ داتگا، بلے وتی گسے فیملی لاپی بداتیں۔ اینو انچو تنگیں وتی فیملی را لاپ دات نہ کن، بس بڈائی کن بیارے، شی گسے مردم رنگ کن، بھئی داتا من ترا بخشاتا، اے وڑیں قیوم ہستیں زالبول کن شپارس کناں۔ کیونکہ پنجگور نہ دریں علاقہ ہستیں، مندے آ، تربت آ۔ زالبول رنگ کن بزوری تئی اینو من نو یوک کجا زورتی کنی وتی کوپگا من ایک بار یک شپی خرچہ چکساں؟ 250، 250، 250 مردماں، 40 تی اسٹاپ ہیں۔ تقریباً ما لگ بھگ جتا خالی راشن میں تقریباً سے ٹیم بس ہم صبح ناشتہ بغیر تا شپے نانا 70,000 روپی میں خرچہ ہیں۔ بغیر بجلی، بغیر آپ، بغیر گیس، سمجھی تو دو چیز نا، یکی وشے کہ ان زمستان ہے، زمستان ءَ بجلی زیادہ بی تو ہیٹر چلائینے، تو آپ گرم کنے، اے درا چیز باں۔ زمستان ءَ آپ ءِ زیادہ ضرورت ہے، سوری، گرماگ ءَ آپ ءِ گیشتر ضرورت ہے۔ گڑا اے درہیں سرد و گرماں تو چون مینٹین کنگ ءَ، وہدے کہ بقول تئی ءَ نہ ترا مذہبی گروپ کمک کنگ ءَ، نہ ترا سیاسی گروپ کمک کنگ ءَ۔ اللہ رضا ہے، بس ہمیں تو دکا دے گا نہ وترا۔ دکا دیگاں، وقتا گوازینگاں، بازینی را منت کرتا، واہ واہ کرتا کہ مارا سولر بدئی، سولر بار بوگیں، بلے ما گندگاں کہ نام آتا، انکا سولر آتا، بلے مارا نہ رسگیں۔ ما کہ گوشن نی، گوشی نی، انو 1 ارب پنجگورا ڈی سی صاحب نام آتا، ما لوٹت یک پرسالے، گوں ملاقات تیار نہیں، مارا کجا پرسال داں۔ یکی کہ ملاقات کے نہ کن، گسر آ مارا چی دات کن۔ تو انو 3 ماہ متر گوشگاں، ما پنچ چکر شتوں، گوشی میٹنگ یہ تائیں۔ پدا دعوت داتا، میں کرا بیائے، ما ادارہ چلائینگا، شما حق بنی، شما میں انتظامیہ، شما میں سربراہی۔ تو آئے گا تیار نہیں نا، نو ما نو ملاقات کے تیار نہیں، کجا کیتی نو مارا نو چی بلے رسی۔ پنجگور تا نو دو ایم پی اے، یک ایم این اے ہا۔ اسپتال منی پدا کے آئی زیاں ایش، ایتی قوم پرست پارٹیاں گوں چے تعلق داراں، چوش نہیں کہ ایش پیپلز پارٹی ء گاں یا کہ دگہ، تو ملکی سطح ء دگہ ڈنیاں، یا ہمایاں کہ وترا قوم پرست گوشاں، دو ایم پی اے اور یک ایم این اے، اے دوئیں ہر دو وترا گوشاں کہ ما قوم پرستاں۔ قوم پرستی ء انو مستریں چیلنجز کہ استاں دنیا تا نشہ ایں۔ اور یک ما مفتی آصف صاحب را انٹرویو کرتے، یک چکر ما ہمے جست کو کہ خودکشی رجحانات پرچہ بہ گئے، یہ بدامنی سبب چی ہیں؟ اگر بیسکلی بچارے وہ درائیں چیز شمے نشہ چے شروع ہوتا، گڑا اے قوم پرستاں، ایشاناں اے قوم ء اے درد نہ گندگا ایں کہ دا ماس چنچو عذاباں، گوہار چنچو عذاباں، مخلوق چنچو عذابیں۔ سر، ما نوں کئی شکایت ء بکناں، کئی زنگا بجناں، او تو گندگا ایں، ہر کس ء را اللہ پاک ء سر دماغ بھی داتا اور سرے بھی داتا، گوشی داتا پہ اشکنگا، چمے بھی داتا پہ چارگا۔ ما ہمیشی پریاد ء ما دم بو، نوں مارا یکے کہ ندان، نوں ما نوں مئے وامے و برشنے، نوں ما بریں ڈکے دپ ء مننداں کہ بیوتی ہمے واما بدے۔ نوں مئے گوشگی اللہ نے توفیق بدنتیں۔ پلیں صاحب ء مارا یک ایمبولینسے داتا، بلے تنجی مئے دستاں نہ کپتا، تنجی بنگا ایں۔ اے مارا یک ایمبولینسے پلیں صاحب ء داتا۔ دگہ مارا چہ کسی ء دگہ چیزے نہ رستا۔ ما ہمے ایمبولینس ء بوتا، ما 3 سال ء منت و زاری کنگا اتاں، تو سم مارا نہ رستا۔ گوستیں پروگرام ہم تو گوشتگا۔ بلے یک کسی کہ کار ضرور نہیں کہ حاجی مسلم وت برو اعلان بکن کہ بیائے من بدے۔ کا تو کار کنگا ہے نا، کار و گپ کنا۔ کار درہا ریزلٹ گندگا انت یا تہنا ایوک پنجگور نہ انت، تربت ہوں استاں، بلیدہ ہوں استاں، درہائیں جاگہانی مریض استاں، درہائیں جاگہ بلیدہ چہ یک ما انٹرویو کرتا، آیا سلسلہ شمود شروع بو کہ ما اسپتال پچ کناں، شاں علاج کناں، ہر یک کے چیز زانگا، بلے تو پریکٹیکلی کنگا 2022، مرچی 2025 انت، تو 26 بوگا انت کہ تو پریکٹیکلی اے درائیں چیزاں پیش داشتا اور عملی صورت ءَ وتی جند ءِ ذاتی کمک ءَ اے کاراں کنگ ءَ۔ آیا اے کار ءِ پشت ءَ چہ ہنگتاں کہ کسے کہ نئے تو گڑا آ چہ رنگ ءَ قوم پرستیں، آ چہ رنگ ءَ مذہب پرستیں، آ چہ رنگ ءَ انسان دوستیں؟ ما گوشتگاں اور ما چاکہ اسپتال پچ کرتا، یک مسلمانے ہستیں، آ چہ عمان ءَ حاجی محب اللہ صاحب ایں، گڑا ہر ماہ ءَ پہ ما 25,000 یا 30,000 روپی راہ داں۔ دگہ مارا کسے سپورٹ گون نی، کسے مارا گون نی۔ ہاں، شپارست گون۔ اے پلانی مردمے، شر مپتا بدار۔ مردمے واجہ۔ آ مپتا چہ گپا جنگوں، زر تو کس نہ داں۔ اے پلان واجہ مردمے، پلان واجہ رنگ کرتا۔ موشک واجہ کیلوی ڈال بیاری مر بدنگو، ما پہ سر و چم می دارا، مارا اعتراض نہ کہ ندارنی۔ خیر، اے تو لاپ لوچی ایسا کم وتی اسپتال تہے بارے بگوش کہ شما مطلب صبح سر پاد کئے، ناشتہ اش کنے، پدا نان اش دئے، مطلب ہمے سسٹم جند طریقہ کار شیڈول چی ہیں شمئے؟ سائیکوتھراپی مطلب ذہن سازی کنے نہ کنے، یا کہ ڈنی مردماں کہ سائیکالوجسٹ ہیں، سائیکاٹرسٹ ہیں، یا مذہبی جماعت مردماں آیاں کارے گوش گپ ذہن سازی چون کنے اور فزیکلی علاج چون کنے؟ کم مختصر بگوش۔ سر، ما صبح سر ناشتہ اش دیاں، پیشی ما سمجھ، چاول اش دیاں، یک چیزے چک بجے پادش کنے شو بابا؟ صبح سر 4:30 پادگ شروع بی کہ چیئے کہ صبح نماز پدا بی نا، پنچ ٹیم پہ جماعت نماز آئی تبی نا۔ صبح سر جماعت نماز بی گڑا تعداد میں باز ہیں۔ ما سم 4:30 5 پادی کنا، 1 گھنٹہ یہ گیپ دین نے تک وضو بگراں، نماز بکناں۔ پدا نماز کے کناں گڑا وسپنتیں۔ تقریباً 8 بجے شنی ناشتہ سمجھیں، چائے ہمیں پادائے و کارانی سلسلہ چک قسمی روچ شروع بی، من تئی گپ کاٹ کنگا ہوں کہ وہد ہلاس بو ہیں، بلے مطلب یکے کہ نوک کہ کہتے ہیں داخل بی، آ ظاہر ہیں پلجیں نا چیزی وہد تا خماری ہیں، پلجیں چی ہیں۔ آرا 15 20 روچ سر پاد نہ کنا کہ آ وڑا نہیں۔ کونے مریض ہے گوشو، منی کرا نو سر 2 سال والا مریض ہستے۔ 1 سال والا است، صدانی حساب ءَ یک چیزے، یک دانگی نہ، صدے حساب ءَ تر گوشی منی کرا 100 ءَ چہ برز، سال ءَ چہ برز استیں۔ کس جستش نہ کن، اکثر رنگ کنے، کس جستی نہ کن۔ بس شپارس کیش یل دے سالی بوتا، صدی زری بھی نہ داتا۔ پدا شے نمبر کن وتی بند، نمبر میں بلاک کن، میں پی ٹی سی ایل نمبر ہی استیں۔ مسلمانی آرا بھی بلاکش کرتا، گما جنگش کنا۔ نمبر بلاک انت، دگہ نمبری سرا ما جنن نی نمبر چست بیار تو اے وڑ مکن۔ گوشی بس باندا صبر کن پوشی۔ باندا پوشی بی گپ ختم ہے، پدا تو دگہ 6 ماہ گارے۔ ادا تو درا من ردے کے سرا نو بوگایاں۔ مریض کاری ایر کن، بس پدا چٹ شاٹ بی۔ پدا جندی رو گڑا گوشی منی سرا پرشتہ بزوری تئی ہیں۔ ما وہ گورنمنٹ نہ ہوں، من دگہ یک عوامی ہوں، من وتی گسے خرچہ بکشیں یا ایشرا بزوری بیمار بیتیں، گودی لوٹی، چمپلی لوٹی۔ اے بہرحال سسٹم ہم سک خراب چلگا ہیں۔ اگر دگہ اے گڑا 2 ماہ پچلی ما اسپتال مجبور ہم بند بکناں، ما تو خدا نہ واسطہ دگہ دزی کرت نہ کناں، دگہ چندائی او دگہ او در رسگا نہیں۔ ما ہمیشی مجبور ہم بند بکناں، چی کہ وڑ کے سہارا کے تر نبی، آخری تو لاوس بے تو دگہ چی کرت کنے؟ 15 16 لکھ ما راشن وام داراں۔ دگہ نو مارا پدا کس وام نہ دن، نو ما نو دگہ ادا سہارا نہ بی۔ سہارا کہ نہ بی، ما اسپتال بند بی نا۔ دگہ پدا چی قوم ءَ، قوم گلگ کنت، پدا آیانی جندے خواہشیں، انو تو کس مارا ادا بس ہمیشیں، ادا بس ہما قاضی ءِ قصہ انت، تو بس ممر پدا تی قدر بی، تو زندگ ئے، تو ادا ہرچی بکن نہ گوشی ایشیں الزام جان، برے گوشی شما منشیات پروش، برے گوشی نزانی چی، برے گوشی چی، تو بے ثبوت بکن منشیات پروشیں، تو ڈائریکٹ میں سرا بالکل۔ نہ، اے گپ باں، اے وا، تئی سرا نہ، کوئٹہ بوتگاں، ہمے وڑیں کہ آئیں پچ کرتا، گڑا آئیں جندن ہمے الزام جتگ شما منشیات فروشی، منشیات اے کنگے۔ بلے دگہ یک جستے ایش کہ ہمے مردماں کہ یلہ دیگا یاں ڈنا، ایشن تو چنچو پرسنٹ دوبارہ شروع کنگا ہیں؟ سر، ما اگر اے بگوشیں، مئے ہرچی کہ ڈنی مارا اکثریت شر نہ، ماشاءاللہ، ما ایشاں پچے کو جسما علاج کناں، اے اکثریت ماشاءاللہ مارا چون معلوم بی، آئی دوی چکا مارا واٹس اپ کنتے، ما زاناں کہ تندرست ایں۔ اور الحمدللہ سک باز شر بوتا۔ ہراب بوتا، 2500 مردم ءِ تہا ہرابی آتا، 500 واپس آتا۔ بلے الحمدللہ بازین سک باز شر بوتا۔ اے اللہ ءِ شکر ایں نا، اے چیزے تہا مارا ہستیں کہ سک باز مردم شر بوتا۔ اگر درین نہ تو ما شر کرت نہ کناں، مئے واسطہ تو یک سالے شر تہا تو یک بہ بچارے بزاں تو کامیاب ئے، من سرپد باں، یک نہ، نہ، مردم۔ ما الحمدللہ اگر اے سئیں سالانی تہا انشاءاللہ صدانی حساب مئے کرا ثبوت است کہ شر آں۔ ثبوت مئے کرا است، اگر کسے مئے جندے میتگ ءَ بوتگاں 30 40 ے، درا برو پنچ ٹیم مسجد ءَ الحمدللہ نماز ءَ، کس نشہ نہ کنگا۔ اے تو مئے جندے میتگ ءِ 30 40، تو وت زانی منی علاقہ ءَ گاں، اللہ ءِ شکر ایں، اے تو شر آں۔ فل کنفرم شر، اللہ ءِ لاکھ لاکھ شکر، چک شکر بگری، اے صدانی حساب بھی مئے شر ایں۔ خراب بوتا، یکی دوئی دکا دکا خراب ہوں تو بیت ایں، اگر 100 ءِ تہا، اگر من گوشی 30% ہمے تو بالکل الحمدللہ شر ایں۔ الحمدللہ، اے شکر۔ اے مزنیں گپے۔ چونا گیشتر ضرور نہیں کہ درا باں، پدا ریلیپس باں، ریلیپس ءِ سبب ہستاں، یعنی کہ منشیات ہر جگہ رسی، سوسائٹی نیستیں، بے روزگاری ایں، آر پدا بہانہ لوٹی، پدا منشیات یلہ دئیگ ءَ چہ بعد آئی ہما برداشت کہ ہر کدی کدی حملہ کا انسان ءِ سرا کہ من چون آ نظام وتا چون بچرنی پدا شروع کن۔ بلے تئی انوں مستریں چیلنجز چی آں؟ مستریں انوں ما سم تنگ آں نا، ما فائنانسنگ۔ چی ہر نیمگ ءَ تنگ آں۔ مئے بجلی ءِ نظام ءَ سمجھ نیست ہمرا کہ ہمرا 24 گھنٹہ بجلی بہ بی، ہما چلت بکناں، ہمرا بجلی، سولر، اے یو پی ایس کہ نوکیں انوں دراتگاں، اے وڑیں مارا ضرورت ایں، راشن ایں۔ مارا راشن اش بداتیں، من گوشیں، ما انشاءاللہ پورا بلوچستان تہ نشئی نیشت۔ منا جاگہ ہا زمین استیں۔ مارا خالی راشن ءِ تنگی ایں کہ مارا راشن برستیں۔ ما زر چہ کسے نہ لوٹاں، زر ءِ مارا ضرورت بھی نہیں۔ یک کیلو ڈال بداں، یک کیلو بوچ بداں، یک کیلو شکر بداں۔ انو یک گونی شکر 10,000 روپے ایں۔ سے روچ مئے فکس ایں یک گونی۔ اور بیگاہ ما چاہ دات نہ کناں۔ یکا صوبے سرا ما چاہ دیاں، ما 90 لیٹر چاہ گرا داں۔ یکا صوبے سرا۔ اے سے روچا مئے گونی شکر روتیں۔ نوں اے تو مئے گنجائش نہ ایں، تاوان تو مارا رسگا نہ ایں، پیس اے دئیگا نہ ایں کہ بھئی ادا مئے پیس اے اگر ما گرگا آیاں، ما بھئی گوشاں پیس اے بدئے، گوشی مارا نے۔ یک زالبولے کہ گسا کیتیں، یک مردینے کیتیں، یا یکے شفارس کہ مردم مارا چی گڑا جواب بداں۔ جواب دیئے، گوشی، ایشی و ترا تو مفتیں ترا قوم دوستے کنے، جوابے نہ دیئے، تو مئے جند بزگیں۔ نوں ما نوں ہمے چیزا حیران آں، ما نوں پکناں چی؟ تو مئے سہارا نیست، ساری سہارا استا، بارڈرے اگر پچ بہ بیتیں، مردم انگت ٹل ٹکی کاں، ایننگا آننگا مزدوری چیزے، ایننگا آننگا گاڑی چیزے راہ داں، تک اودا بھی 1500 برسی کہ یکے کار بہ بی۔ انوں ایو کہ نشہ کناں، ایشانی گسا و 100 روپی نیستیں، ایشانی گسے مردمانا کجیں زر، ایشانی و ہمے اے مسکین ءَ گدے دوتا، ایشی ہمے گدارا دزتا شتا بہا کرتا۔ آئی کرایہ بھی چہ دگراں گپتگاں۔ کرایہ را بھی مردارا داتا، کشتگ انت، نشہ کرتا، آخری گد کہ تیار بوتا، ہمے گدارا بھی دزتگ اش۔ پدا شتا بہا کرتا۔ آو زالبولی سرا ہمے زر پرشتگاں کہ ماما دیمے مردم چون زر بدیں کہ مردا گد دزت شو بہا کو۔ نوں اے کجا مارا زر دات کن؟ مارا اے وڑیں کیس بوتا نا، مئے جندا اشکتا بھی دیستا بھی ہم۔ اے تو مارا ثبوت است نا کہ اے وڑیں کار بوگا ایں۔ ایشرا تو نہ اے نشئی ءَ را نہ تو تی گسے مہمان کرت کنے، نہ تی مہمان بوت کن۔ ہما گس والا بھی چی ترسگا ایں۔ ترا یقین کن لتینا نشہ کرتا، اے مسلمانی ایشی چون کرتا، زرانا شتا دگری ءَ را ہمساہگے کرا ہمے 1000 روپی شی ماسرا بوتا، ہمساہگے کرا امانت کرتا، وتی گسے تا ایر کرتی نہ کرتا۔ اللہ زان اے گواہی تو منی چمان دیستا اور گوشاں اشکتا۔ اے انچو ہمساہگے کرا شتا وتی ہزاری ہمے 500 ایر کرتا کہ اے زاگ ہمے ہزاری ءَ بھی نیلی، پیٹی ءَ بھی پروشی اور نماز ءَ تک من نیلی، نمازی ءَ چیر بگی زرے بدے۔ نوں یک جنوزامیں ماسے، یک پیریں ماسے، اے تو چہ کجا آرت کن دات نشہ کہ کن چونا عموماً کہ گیشتر کہ نشہ کناں، پس و براس و آیانا چونا یل دیان، چو بچن نبی آخر بچی ماسیں یا گوہاریں۔ خالی آخری سہارا ماس بچی۔ ماسیں، ہاں، ماسیں یا گوہاریں ہمیشہ۔ تو انچیں تو لاوس ہیں، انوں میں کرا انچیں ہر کس نہیں ہو، کس جستا ہی نہ کن۔ یک روچی گوادر والا منی کرا تقریباً سال و 4 ماہ 5 ماہ تے۔ من گوشیں مسلمانی ہما روچا آرتگ انت، تنی وتی 1 سال و 4-5 ماہ تا، نہ ایشی براسے، نہ ایشی ماسے، نہ ایشی گوارے، نہ ایشی سیادے، نہ ایشی قومے، نہ من جست کرتا کہ اے مرتا ہے زندگی۔ جی، منتوار صاحب، تو دگہ چیزے گوشگ لوٹ ئے؟ بس قوم ءَ را ہمیشیں اے گپاں نہ جت، ہر کس کہ وت سمجھی انشاءاللہ کہ چی بوگا اے معاشرہ ءِ تہا۔ بس سلامت بات ئے۔